مرحبا يا حواري هفزلكم وصلان كتلو لي تسفاي قبر حجيقة أنا زي فيديو زي أنا كلاتكم سامسونج جالكسي فون زلكم أقدر سيتيا زي إنك أنا بحلفي جروب A and M كتب لنا تخليها أبزي إن سامسونج جالكسي خا انتهى لون تحريرنا اب كلاود الله اب كلاود اسخا انستول زي قبر كايو بإسرائيلاويان زتسرحه نعخا كسليكا زلوا مالتيو تي ان كامباني سرحو اخا منين زبالا ايرون سورس اد ايرون سورس كا يونيتي ابيت دكالات ناي تكنولوجي ان مالتيو كوم خنو بالكلنا بحلفي اب ويست ايشيان وي نورث افريكا زخونه عدتات الو رغصنيا ግን ኣብ ካልእ ከማን ክህልው ይኽእሉ ኣብ በዓል ሆላንድ ከማን ከምኡ ሪፖርት ገይሮም ኣለዉ ኣብ ናተይ ቴሌፎን እዚኣ ኤፕ ክላውድ እያ ትበሃል ኤፕ ክላውድ ኣላ ኢሎም እዚኣ ኤፕ ክላውድ እንታይ እያ ትገብር እንድሕር ኢልና ከዓ ዝኾነ ሎኬሽን ኣበይ ኣለኻ ሪፖርት ትገብር ማለት እዩ ኣበይ ድማ ከዓ ዝኾነ ኣብ ቴሌፎንካ ዘሎ زتزاربكايو سئلتاتيو تي ناتكا fingerprint كمان تي عشرة نايش إيدكا كمان أو ألو بركب بإيدكا سرحتي على التليفون سلازي تعشرة كمان automatically تسحبو تي application تسألو بزيناتكا أفلوت أو مالتيو إذا خاني كتلقسو تدخل yes كتلقسو تدخليها disable كتكبرو تدخليها جن up to background كتصالي بزينات كافلوت أخمان كتسرح تخيليا ويدما أبزخون السوفتوير أبديت مش هلو حدش سوفتوير أبديت كبر قلت بلكا بعلا كم أو إنستول نحرجر كها كتصالي مليسو كم بحدش ألو مالتيو كم disable كم زي الجسكايو مالتيو سلازيس الجسكايو أي الجسكايو سني وحسنا يبلكان بت كتسرح تخيليا so دما أبي خاتقبرو أبتي سيستم سيتينج كتكا أب كلاود الكادليا موني شعو disable باللخا زي أمس فتونكم ما أبتو كومنت حدوق ليهم أبناتكم رخيبكم مودو أي رخبكم مون بحفشاوي أبز وانزي زقبرنايو زبلنايو سألنايو فيديو تاتا بتليفوننا زلو زخونا كوميونيكيشن زلو بحاصيرو كله يملؤوهم اذا خاني كندي عمتات اطنقيقوم يوم كندي ويسل بلوواز بزي قدس دارغا ابينيتي تليفون اينيتي ا تليفون ريلي سيفتي زلوا انا نبع علي حجي ابز وانزي زفلطو يبلين ساعتكم افلوط اندحرالكم نغورونا اناتي ايفونيا كن ايفون كمان كابناي حشانين كله كستاي ستور ام يحزوا ام مالتي تسخا بتي تليفون كوميونيكيت قبر سلازي نعنا سلمتايزي مملسي يمصلوهم زي حدش نديو كم عابي بريكنج نيوز اب كله زرقيحمو زلو اب تيليجرام كمان مليسه لينك سدلكم بزياده خطامنو متان اوفيشلي انتاي بزعبو اينتي تليفونات كم زخونا ها كتفلطو متان جن بحصيرو نحنا افلط اخنا طريا لنا بخمزي كل غزي خنطنقق علنا نبلون نغبرون زخونه جبنديو قلديو اب تليفون كتزارب يبلكان كم زبين خازلخا ايكونن زي اسلين الناتنا سليا اب ايدنا الله صباحنكو انصاركا خيتقوملو مالتيو بحصيرو جن of course بحلفي جورناليست ندحر كوينكا اكتيفيست ندحر كوينكا وي مشالكم نقوم يوم زياده زفتشو ترديهمني ግን ብሰንኪ AI ከዓ ንሁሉ ሰብ ንብዙሓት ሰባት ክፍትሹ ቀሊል እዩ ኣብዚ እዋን እዚ ብሓፂሩ ከፍርሓኩም ደሌገ ዘይኮንኩስ ግን እቲ awareness እቲ ኣፍልጦ እንድሕር ኣለና ዝኾነ ንብሎን ንገብሮን ወይ ንኸዶ ቦታ ገለ ኩሉ ስኒ ኣብኡ ሴፍ ከም ዝገብርዎ ከም ዘሎ ክንፈልጥ ኣለና በይንና የለናን ማለት እዩ ብሓፂሩ እዚአን ቴሌፎን ኣብ ኢድና ክሳብ ዘለዋ كم تليفون مالتس ايفون دي وي زي ان سمارت فون زي بلو خا يلنا بزوانه زي قاليو سبات كمان فليتو كاب سن حديقو تي اناي قدم نبعل نوكيا وي تي اناي قدم كوم اوز تريس كغبرا خازي لا يحزو مالتيو بركه ان تريس كتغبرن قليل يكونن ماتس زي اني خبدا بحث زي اني قلا زي ان سمارت فون مالتيو
ጭራሽ ኣይትኽእለን ከማን ክትብል ኣይትኽእልን ዲኻ ንዓአን ግን ይሓይሽ ማለት እዩ ትረዲኹምኒ ካብ በርከ እዚስኒ ኩሉ እቲ ኮሚኒኬሽን ኣብ ቴሌፎንካ ዘሎ ዋትስኣፕ ድዩ ገለ ብቐሊሉ ከምቲ ዝበልክኹም ቅድሚ ሕጂ ዋትስኣፕ ፌስቡክ ንባዕሎም ከማን ኩሉ ይፍትሽዎ እዮም ይሕዝዎ እዮም ሴፍ ይገብርዎ እዮም ነቲ ኤኣይ ክንምህሮ ኢሎም ማለት እዩ ኣነ ቅድሚ ሕጂ ክንደይ ቪድዮ ሰሪሐ ኣለኹ ብዛዕባ እዛ ኣርእስቲ ንኽትፈልጥዎ ጥራይ መሊሰ ከዓኒ እዚኣ ከዓ ከም ሓድሽ ዜና ስለ ዝመፀት ክነግረኩም ይደሊ ሼር ኢለዮ ኣለኹ ኣብ ቲክቶክ ከማን ግን ብዝያዳ ከዓ ብትግርኛ ብርከብ እንግሊዝ ወይ ብጀርመኒ መብዛሕትኡ ኣነ ሼር ዝብሎ ቪድዮታት ንዓና ከዓ ኣገዳሲኡ ኣፍልጦ ክነሕድር ካልኣይ ሳልሳይ ኣካል ክፈልጦ ዘይንደልዮ ኣብ ቴሌፎና ኣይንግበሮ ኣይንሕደጎ ኣይንዛረበሉ ክትብል ትኽእል ኢኻ ኣብዚ እዋን እዚ ንገሩኑ ከዓነ እንታይ ረኺብኩም ኣብኡ ማለት እዩ ሕጂ ንኣብነት እንድሕር ሰብ ሂልኩም እዚ ስልያ ናይ እስራኤል ከማን ቡርትዑ ኣብ ዝኾነ እዚ ንኣብነት ናይ ቴሮር ድዩ ገለ ኣብ ጀርመን ብሕልፊ ግን ኣብ ካልእ ሃገራት ኣብ ኣሜሪካ ገለ ከማን ቀዳሞት ዝፈልጥዎ ከምኡታት ከም ዝፍፀም ስልያ ናይ እስራኤል እዩ እስራኤል ናይ ስልያ ናቶም ከዓ ንጀርመን የጥንቅቕዎ ከምዝን ይብሉ ኣለዉ በዓል እዚኦም ግሩፕ ከምዚ መደብ ገይሮም ኣለዉ እዚ ኩሉ ካበይ ይፈልጥዎ ብዝኾነ ስኒ ዝተፈላለየ ኣጋባብ እንዲ ዘለዎም እዚ ጥራይ ኣይኮነን እቲ ስልያ ናቶም እቲ ቴክኖሎጂ ናቶም ቡርትዑ ስለዚ ነቲኦም ዝተሓባበርዎም ሃገራት ከም በዓል ጀርመን ወይ ዩኬ ወይ ፈረንሳ ድዩ እዚኦም ኩሎም ዌስተርን ካንትሪስ ወይ በዓል ኣሜሪካ ንዕኦም ከዓ ይሕብርዎም ተጠንቅቑ እዝን መዲቦም ኣለዉ ከምዚ ከይፍፀም ኢሎም እቲኦም ፖሊስ ናይ ተሃገር ከዓ ቀልጢፎም ነቲኦም ሰባት ይሕዝዎም እዚ ከዓ ኣብ ዜና ዝተፈላለየ ዜና ንሰምዖ ኢና ትሰምዑ ዲኹም ስኻትኩም እንድዒ ዝሰማዕኹሞ ንገሩና ኣብ ታሕቲ መብዛሕትኡ ግዜ ብናቶም ሓበሬታ እዩ መብዛሕትኡ ሰብ ዝተሓዝ ዘሎ ናይ ከምኡታት ማለት እዩ እዚ ድሕነት ንኻልእ ሰብ ኢሎም እንዲዮም ንፅቡቕ እዚ ንኹሉ ሰብ ግን ኣብ ጥርጣረ እቲኻ ከምዚ ጌርካ ክትስልዮ ግን ብጣዕሚ ከቢድ እዩ ግን ከዓ ብሕጂ ከማን ዝያዳ ኣይክኸውን እምበር እቲ ቴክኖሎጂ እንዳበርትዕ ስለ ዝመፅእ ዘሎ አንኳይ በዚአን ቴሌፎን በዚ ቅድሚ ሕጂ ካልእ ቪድዮ ሰሪሐ ነይረ ናይ እዚአን ስማርትፎን ስማርት ቲቪ ናይ ስማርት ቲቪ ከምኡ እዩ እሱ እዩ ሓደ ማለት እዩ ዝተፈላለዩ ነናቱ ኣርእስቲ ረኣይዎ እቲ ቪድዮታት ኣብ ኢንተርኔት ኤንድ ኮ ትብል ፕሌይሊስት ረኽብዎ ወይ ኣብ ሶሻል ሚድያ ከማን ኣውኢታት ከማን ከምኡ ዓይነት ቪድዮ ለኒ በርከተ ኣርእስትስ ብዙሑ ተረዲኹምኒ ከምኡ ከማን እዚ ኣብ ግዜ ሓዊ እንድሕር ኣሎ ብትገዛ ከጠንቅቐካ ዝግብኦ እቲአን ናይ ቀደም ሓደ ኣይመልኣኻንን እቲአን ናይ ሕጂ ግን እዚአን ሓደሽቲ ወፅን ዘለዋ ኣብ ዝተፈላለየ ሃገር ማለት እዩ ብዙሕ ነገር ክገብራ ይኽእላ ኢና ኣብ ገዛኻስኒ በዓልኻ ስልያ መሊስካ ከዓ ኣብ ላዕሊ ኣለካ ማለት እዩ ነዚአን ክስታይ ካብ ሓዊ ከጠንቅቃና ዝግበአን ኣብ መብዛሕትኡ ግዜ ኣብ ሳሎን ድዩ ኣብ መደቀሲ ትገብረን ማለት እዩ ብዙሓት ጀርመናውያን ከዓ ተቃዊሞሞ ኣብቲ ኢንስትራክሽን ናተን ከዓ ፅሑፍ ኣሎ እንታይ ክገብራ ከም ዝኽእላ እንታይ ሃይቴክ ንሳተን ንባዕለን ብዙሕ ሰብ ከማን እዚ ኣይንደልዮን ኢና እቲ ናይ ቀደም ኢና ንደሊ ኢሉ ተቃዊምዎ እንድሕር ዘይደለኻዮ ከዓ እቲ ናይ ቀደም ደሊኻ ከዓ ይፍቀደልካ እዩ ግን ብዝያዳ ኣብ ናትኩም ክስታይ ሕተቱ ብሓፂሩ ኣብ ኩሉ ሞ ኮንትሮል እዮም ክገብሩና ዝደልዩ ክትብሎ ትኽእል ኢኻ እዚ ግን ከፍርሓና ዘይኮነ ከምዚታት ከምፃልኩም ከለኹ ክንፈርሕ ገለ ዘይኮናስ ክንቅበሎ ኣለና ሓደ ግን ሞ ኮንሽስ ኮይና ከዓኒ ዝኾነ ኣብ ስልክ ድዩ ኣብ ገለ ክስታይ ክንገብር የብልናን አንኳይ እንድሕር ኣብ ጥቃና ኣላ ከማን ብቴሌፎን ዘይተዛርብና ምስ ሰብ እንዳተዛርብና ኣብ ሓደ ገዛ ቀፃሊ ትመልኣና እያ እዚ ከማን ይገርም እዩ እንድሕር ጠፊአን ከማን ይመልኣና እያ ሶ ካባኻ ጭራሽ ክትርሕቐና ኣለካ እንድሕር ሴፍቲ ደሊኻ ማለት እዩ እዚ ከዓኒ ኩሉ ሕጂ ኮነን ዘጠንቅቕሉ ዘሎ ኣባና ብዙሕ ኣይንፈልጦ ንኸውን ወይ ኣይንከታተሎ ንኸውን
ويعني قدسولون كأنا خوون مثلني أنا قدسولون بر قالي أخمانو كبعلنا بتيك توك واتنا نزاربو لنا كنزاربو له زي قبعنا كان زبين نازل لنا ولا حد زي حتتك خوين كتقرب مالتيو إذا خاني يا صبغ يكونن بحد يروح حدا جنيعو نخلاتنا كم زي awareness كنفلتوس أقداسيو شركة بلو تسفاي قبر كتقمكم كأتسفاي قبر تي AI technologies ني حدا وتصيد كاويو كتبلو تخليها جن قدمي AI كمان نيريزي حجي جن كأزيادة عندما عبلي خمتسيو مالتيو I hope كتقمكم انتاي وتصيد كم زرخوبكم لو أبتي عناتكم تليفون مساعتكم كأبتحت انت تصحفلنا نايو حق دس مسولني بزي قدس أبينا حقر اللخا بركا أب أوروبا أخمان قال يوم رخيبا more information حدا لهم كا أبتي تيليجرام كيتكم أو تي article بزعبا زار استي أو أنببوه يعني لي سسنايتم لكم باي